ڪوئي ناهي، هيٺ ڏسي آيو آهيان، هاڻي ڪوئي ناهي. خدن موالي ايندو ئي ايندو، اڄ ايندو ئي ايندو، ڇو ته اهو روز ايندو ئي ايندو آهي. پر اڄ سائين مان به ٿورو سوير جيڪو آهي سو پروگرام پنهنجو ماني جو ڪري ڇڏيو آهي، ڇو ته اڄ مرغي آهي سائين. خدن موالي ته روز اچي ٿو مڙي، ٻٽالون آهن، ساڳ آهي، پالڪ آهي، جيڪو به آهي روز کارائيندو آهي. نڀاڳين تائين اچي ويو نه اگر. ڳالهاء اچي ٿو اهو خدن اهو پنهنجو موالي اچي ويو آهي هاڻي مان سمجهان ٿو اهي ٻه لڪائڻي پوندي ماني لڪائڻي پوندي ماني لڪائڻي پوندي نه ته کائي ويندو هڏا ٻوٽيون سڀ. ابا ڪهڙو؟ خدن موالي بابو. متو تو نه رهندا. اڙي خدن آيا. ها. يار خدن اڄ ماني ته مان سوير کائي ويم يار سڀ دير ڪئي تو. ڇا پئي چاهي ابا؟ ماني يار هاڻي وياريء ۾ دوکو ته نه ڪر ته مان تنهنجي آسري مانيء جي ٽائيم تي مکانو ڇڏي ايندو آهيان ته يار وٽ ٻڪر کاوان تون وري چوين ٿو ته ماني کائي وڃ يار هاڻي. اڄ يار مان کي سوير بک لڳي هئي پوء مان. مان چيو خدن موالي دير ايندو. او گهڻي بک لڳي هئي پوء مان کائي ڇڏي ۽ هيو به اڄ ساڳ، ساڳ ته توکي وڻندو ئي ناهي. يار هاڻي چوندا آهن بک مان بصر به ڀلو ساڳ به کاوان. شام شام هي هي جاء نه شام ها. تون در ته کول. ها ٺيڪ آ کوليان ٿو کوليان ٿو. در کوليان ٿو اچان ٿو اچان ٿو. مرياد نه ڇڏجي جان گهٽ وهائي ڪري پاڻي پيائي ٽڪڙو موڪليان ٿو اڌ ڪڍان ٿو نڀاڳي کان. اچان ٿو اچان ٿو ابا. هلي آ هلي آ هلي آ. اڙي خيال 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 ڪر خيال ڪر اڙي اڙي ابا خيال ته ڪر. خيال ته ڪر يار ابا. مان خيال سان ايندو آهيان نه ٿورو. ڌڪ ته نه لڳندي نه. بچاء ٿئي ٿي نه. خير آ. ها. پر يار شبير. ڪٿي نه نڀاڳو هن کي لڪايان ٿو. ها. مون کي ته ڀاڄيء جي خوشبو ٿي اچي، مرغيء جي، ڪڪڙ جي. ڀاڄي؟ ها. ڀاڄي ها. اڙي هٿن کي ڇو ٿو پٽي مان سمجهي ويو آهيان. هيٺون آهي نه هيڏو هوٽل ناهي ڪنڊارو. ها. ها ته اهي صبح صبح جو ڀاڄي پچائيندا آهن نه مرغي، ڪڙهائي، گوشت، وڏا ننڍا اتان ٽپيو آهيان توکي خوشبو آئي آهي اها خوشبو تنهنجي ڪڍ هتي آئي آهي. نه وٺي ايندو ڪر ٻين ماڻهن کي خوشبو کي ڇو وٺي آيو آهين هيڏي. نه يار خوشبو ڀاڄيء جي خوشبو آ ڪو پرفيوم سينٽ ناهي جو مون کي چنبڙي پوندي. هروڀرو اسان جو به ساهه سڪائين ٿو نه ڇو نالو کئي مرغي جو. اڙي بادشاهه توکي خبر آ مان روز سبزي کائيندو آهيان پٽاٽا ساڳ اهي اهو بادشاهه اها به اڄ مان سوير کائي ويم توکون رات توکي مان کارائيندم ماني. ويهه نه ويهه هڪ ياد ڇوڙ ٿو ويهه ڌڪ لڳو ٿي هروڀرو هيڏي هوڏي سيني وري ڪا ڄنگهه مان سٽ نڪرئي هيڏي نه تڪ هي هيڏي جيڪو آهي سو فوٽو ٻوٽو هي نه ڏسندو ڪر گناهه آ هي تصوير نه ڏسندو ڪر. ڌڪ ٻڪ مانيء تان قربان. ها. پر يار ٻڌ. ها ٻڌاء مون کي لڳي ٿو ته ماني هن ڪمري ۾ موجود آ. اڙي بادشاهه وا هاڻ ماني هجي مان توکي نه کارايان روز ڏس تنهنجي لاء مان رکندو آهيان نه ابا ها اڄ مان جڏهن سوير کائي ويو آهيان ته به وئي نه الله خير ڪندو شام توکي وري مان ڍؤ ڪرائيندم صفا هاڻي وري مڙئي هيڏي ويندي نه دوست سنگت ڏي مڙئي ڪاٿي اتان گرهوڙو هڻي آ. اڄ توکي ٻاهر ڪڍي اچان. کارائيندو آهيان اهي پٽاٽا گوبيون بيهه پالڪ. هلي آ. اڄ خوشبو. خوشبو ئي آئي آ هوٽل واري جي هلي آ. اٿي ته سهي نه اٿ نه. ڪڪڙ ڏسي ڪري جيڪو آ يارن سان غداري نه ڪر. ها ائين بادشاهه هلي آ اٿي آ. ها توکي مان اڳتي ڪيان ڌڪ لڳو ٿي نه. اٿي. ماني يار. ها ماني رات رات رات. مان هلان ٿو هتان اعتبار آ توتي. شام آئي جا توکي شام ماني کارائيندم. ها ٺيڪ آ ٺيڪ آ وڃ وڃ ها هل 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 وڃ وڃ. چڱو ٿيو جان ڇٽي ويو. وري ڪنهن جي فون آئي آ. اري هن به ڪاڏو هاڻي فون ڪئي آ، هن سان لڳائيندم ته ڪاوڙجي ويندي نڀاڳي. هوڏو مرغي هوڏي پئي آ، اها اتي پارو ٿي ٿي ويندي. اڳ ۾ هن سان ڳالهايان جو اڄ نه ڳالهايومانس ته وري ڳالهائيندي ئي ڪونه. اڳي ئي اونڍا ٿي ڳولي، مس مس ته منائي آ. هيلو جاني، جاني ٻه ٽي منٽ بيهه پوء نه ڳالهايون. ها فون ته تو ڪئي آ، مان ته واقعي نه ڪئي آ، پر مان ته ٿورو ڪم ڪيان پيو پوء ڳالهايون ها. نه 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 ڪم ڪم ٿي ويندا واقعي. هل ٺيڪ آ مان توسان ڳالهايان ٿو، ڪم مان پوء ڪيان ٿو. ڪم هيو اهڙو صفا، پر هاڻي ڇا ڪيون، تون ته وري اڃا اسان کي وڌيڪ آهين. تالو به تنهنجي ڪري منهنجو اندر هلي ويو آ. پوء کڻانس ٿو. ها ها ياد سائين هر دم ياد آن، هر دم ياد آن. مان کي تون کائڻ ۾، پيئڻ ۾، ويهڻ ۾، سمهڻ ۾ ايڏي ياد آن. هاڻي به جيڪو آ سو اهڙو ڪم مان ڇڏيو آ سلو تنهنجي ڪري. ها ها ها. کوڙ ڪنداسي ڪپڙا ۽ ميڪ اپ، شاپنگ ڪرڻ هلنداسي. ها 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 پارڪ تي هلنداسي، گهمنداسي ڦرنداسي. ٺيڪ آ جاني ٺيڪ آ، حڪم آ تنهنجو، حڪم آ تنهنجو، پئسن جي ڳالهه ئي ناهي، پئسن جي ڳالهه ئي ناهي. مان ڇاوئين تو ڏي 10,000 جيڪو آ سو عرضي ڪرايان ٿو. ها ها. هاڻي مان چوان ٿو بند ڪري ها ڇڙو مان ٿورو ڪم هيو جاء جو ڪم هلي پيو اندر مستري بيٺو آ رنگ ڪري ٿو ان کي ڇڙو مان ڏسان ها ته معنيٰ هي ڪلر هيڏو هڻڻو آ هي ڪلر هيڏو هڻڻو آ اگر مان ان کي نه ڏسيو ته الائي ڪهڙو موڪارو ڪري ويندو منهنجو مطلب آ الائي ڪهڙو ڪلر ڪري ويندو ها. فون ڪرڻ وارا تنهنجا لک قرب جو هن ٽائيم تون شبير کي فون ڪيو. شبير هي ڇا آهي؟ ڳالهاء ڳالهاء ڳالهاء. نه نه ڪم توکان مٿي ته ناهي پر ٿورو سمجهه به سهي نه ڪنهن جي مجبوري مان سان به ٿوري مجبوري آهي نه اگر مان نه ويم نه ته اهو ڪم منهنجو صفا رهجي ويندو اگر رهجي ويو نه صفا مان رهجي ويندم منهنجو مطلب آهي ته. ها هل ٺيڪ آ ٺيڪ آ 5 منٽ تون ڳالهاء. ها ها ٺيڪ آ ٺيڪ آ مان پاڻ فون ڪيان ٿو ڇڙو مان وڃي مستري کي سمجهايان ها هرو ڀرو وري ڪم نه خراب ٿي وڃي. ها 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 مان پاڻ نه ڳالهايان ٿو تون پوء جيئن چئو جهڙو تون کي ڏنڊ وڻي تون مان تي رکجانء مان توکي اڄ پاڻ فون نه ڪيان ته پوء چئجانء نه ها مهرباني مهرباني الله لک ٿورا سهڻي ۽ تون مون کي ايتري موڪل ڏني آهي جو مان وڃي ڪري پنهنجو پيٽ پاليان منهنجو مطلب آهي ته ڪم جيڪو آهي سو پنهنجو ڪرائي وٺان ڪم جاء جو نه ها ها. جان ڇڏ باهه لڳي. مس هڪڙي کي خدا کي مان ڪڍيو آ. مان اها ته مس مس ماني اتي اچي ڪري رکي آ. اڄ قسمت سان اڄ اسان جو نصيب اهڙو آ. قسمت سان مان مرغي گهرائي آ ته مان کي اها کائڻ نصيب نٿي ٿئي. هوڏو خدن آيو آ ته اهو انهي کي مان مس ڪڍيو آ ته وري هيء جان نٿي ڇڏي پئي ته هالي بيهه ته مان اڳ ۾ ماني گهران ته کائي وٺان نڀاڳي. اهڙو بيزار ڪبو آ ماڻهو کي. هاڻي بس. هاڻي خدن جي به پاڙا الا سائين پٽي اهو به ويو. هن جي به الا پاڙا پٽي هن سان به ڳالهائي ڪري هاڻي بس دل جاء هاڻي آرام سان ويهي کاوان. دروازي تان هاڻي ويهي ڪري مرغي کي ائين ٿو کاوان، ائين ٿو کاوان جو هڏي سوتي ٿو کاوان اڄ. صفا ذري به، صفا ذري به، صفا ذري به. هي رلي ائين ڇو ٿي وئي آ؟ صفا ذري به. رلي ائين ته نه هئي. صفا ذري به نه بچي ڇا؟ پئي آ، پئي آ. اولاد جا نه ڪنهن دار پئي آ، مان چيو هلي وري ماني آ. باهه لڳي سر کي. خود نه تنگ ڪيو اوڙو. خود ئي تنگ ڪيو ايڏي جي ڀاڳي هيڏي جو به نالو وري خود ئي آ. هو خودن هو خود ئي. يا الله. منهنجا الله هاڻي ڪنهن کي نه آڻجانء. اي منهنجا الله مهمانن کي شام تائين نه آڻجانء ته مان هن کي آهستي آهستي کاوان، هوريان هوريان کاوان، تون ته هوريان هوريان آ، تون ته هوريان هوريان. هلڪي ڇو ٿي وئي؟ ها؟ اڙي! هي مان هن ۾ مرغي رکي، ماني رکي ڪاڏي وئي؟ نه با هن ۾ پليٽ ۾ ڀاڄي مرغي هئي هن ۾ ماني هئي. آ ڪپاڙ کائي ته گهر ڪو ٻلو آيو الائي ڪتو آيو با کائي ويو. آئي مان خودڻ مولائي کي ڪوڙ آيو ته اڄ مان ماني کائي ويو آهيان. هن فقير مولائي کي مان اڄ موٽائي ڇڏيم ان جي پٽ وڙهي. ان کي مان نه کارايم ته منهنجا ماني ۽ ٻوڙ ڪتا ٻلا کائي ويا. پر ٻلو اچي ها ته يار ماني کائي ها يا ڀاڄي کائي ها ٻوٽيون کائي ها ماني ٽڪر بچائي ها هڏا ڪجهه به ناهي. پڪ به جنت ناهي جاء ۾. ٻيو ته ڪوئي آيو ئي ناهي. در ڏس مان ويٺو هوم هتي فون تي ڳالهايان پيو. هتي جيڪو آهي سو ٻيو اهڙو ماڻهو ئي نه هيو. خودن به موٽي ويو. پڪ جن ۾ هن جاء ۾ جن آهن مان کي دعا سڳو وٺڻو پوندو. مري وياسي.